بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. هيك سورة القدر جتش جتشان. بسم الله الرحمن الرحيم. إنا نتي أنزلناه إسخنا نبوفني إني جتشون قرآن يجودا في خيستي بوفني ليلتي هل كان قيس بوفني القدر هل كان خبجا تكا هل كان صدركا أبو جتشو تكا مو هل كان مرتي خيس بوفني. وما مالتو أدراك سيبيسيسي ما وانتاتي ليلة هل كان القدر هل كان قدر يكون هل كان خبجا أبوخوني وان تاتي مالتو سيبيسيسي أتم بيتوغا نوتو سيهما لغيفردو جتشو. ليلة هل كان القدر هل كان قدر يخوني خبجاك أبوخوني خير الرجالة من إر ألف كما شهر جاء كمرة تعالى. هل كان تقيتشا ليلة القدر خنا جتشو خنجتشون دلقان إبادة تربين جالتو خيسة دلقتشو إبادة قدون هل كان تقيتشا خنا جاء كما تعالى جاء كما يتشون أمتا تكاوغا 83 fi ji'a 4 jechuu. So sadarkaan halkan kanaa hedduu hedduu jabduudha jechuu. Tanazzalu ni buuti almalaa'ikatu malaayikaan ni buuti warruuxu ruuxilleen ni bu'a suni Jibriili. Eegaa Rabbiin subhaanahu wa ta'aalaa kanuma Jibriil malaayikaarraa tahee sadarkaa inni qabuuf jecha Rabbiin kophatti isa dubbatee jechuu. Malaayikaa fi Jibriilis ni bu'anii fiihaa halkan kana keessa ni bu'anii bi'idni hayyamaan bu'anii rabbihim rabbii isaanii hayyama rabbii isaaniitiini halkan kana gabbu'anii jechuu. Min kulli cufuma amrin amriitiin gabbu'an jechuu. Cufuma murtii Rabbiin subhaanahu wa ta'aalaa murteeyse taganna kanarraa ilaa hanga ganna dhufu iddutti taatu saniini gabbu'anii. Salaamun nagaya hiya isiin halkan kuni halkan nagayaatii jechuu. Hattaa hanga مطلع بها الفجر فجريتي فجري جونغا غنم سوبي جچو هنگا بريساتي هل كانتوني هل كان نغياتي. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك.